United States has shown strong leadership through the Uyghur Human Rights Policy Act and the Forced Labor Prevention Act. دېكابىرنىڭ 9-كۈنىدىن باشلاپ، ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى باشچىلىقىدا ئامېرىكىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى تۇرۇش تېمىسى ئاستىدا بىر يۈرۈش مۇھىم پائالىيەتلەر بولۇپ ئۆتتى. ۋاشىنگتوندىكى بۇ پائالىيەت 9-دېكابىر ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى خاتىرىلەش، 10-دېكابىر خەلقئارا ئىنسان ھەقلىرى كۈنىنى خاتىرىلەش ۋە 1985-يىلدىكى 12-دېكابىر ئۇيغۇر ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلار نامايىشىنىڭ 40 يىللىقىنى خاتىرىلەشنى ئۆز ئىچىگە ئالغان مول مەزمۇنلارغا ئىگە ئىدى. بۇ پائالىيەتكە ئۇيغۇر ئاكادېمىيەسى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى، ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتى، ئۇيغۇر تەتقىقات مەركىزى، كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى، شەرقىي تۈركىستان تەتقىقات فوندى، شىۋېتسارىيە ئۇيغۇر جەمئىيىتى، ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتى، ئۇيغۇر دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق مەركىزى، ياۋروپا ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى، ئۇيغۇر ھوقۇقلىرىنى قوغداش قۇرۇلۇشى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ رەھبەرلىرى ۋە درېكسېل ئۇنىۋېرسىتېتى، جورج ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتى، خەلقئارا تىبەت ھەرىكىتى، خەلقئارا جۇمھۇرىيەتچىلەر ئىنستىتۇتى، مىللىي دېموكراتىيە ئىنستىتۇتى، دۆلەتلىك دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش فوندى، كوممۇنىزم قۇربانلىرى خاتىرە فوندى قاتارلىق چەت ئەل ئورگانلىرى بولۇپ، 20 ئورگاننىڭ بىرلىك سەپ قۇرۇپ، ئۆزئارا ھەمكارلىشىپ، ساھىبخانلىق قىلىشى بىلەن ئۆتكۈزۈلدى. ئامېرىكا پايتەختى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى تۇرۇش پائالىيىتىنىڭ تۇنجى قەدىمى 9-دېكابىر كۈنى باشلاندى. ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى يېتەكچىلىكىدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى بۇ كۈنى دوكتور رىشات ئابباس باشچىلىقىدا ئامېرىكا دۆلەتلىك ئاخبارات سارىيىدا 9-دېكابىر ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى خاتىرىلەش ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، خىتاي مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ ئىنسانىيەتسىز قىلمىشلىرىنى دۇنياغا يەنە بىر قېتىم پاش قىلدى. دېكابىرنىڭ 10-كۈنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى تۇرۇش يىغىنى ئامېرىكا پارلامېنتىدا ئۆتكۈزۈلدى. يىغىن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ رەئىسى، تېببىي دورا تەتقىقات ئالىمى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالىي مەسلىھەتچىسى دوكتور رىشات ئابباس ئەپەندىمنىڭ ئېچىلىش نۇتقى بىلەن باشلاندى. It affirms that the suffering of the Uyghur people under the Chinese Communist Party is a matter of global concern. For more than 7 years, the CCP has carried out genocide, crimes against humanity, and severe repression targeting Uyghur people in our homeland, East Turkestan. دوكتور رىشات ئابباسنىڭ سۆزىدىن كېيىن، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن كونگرېسنىڭ خىتاي كومپارتىيىسىگە ئالاقىدار كومىتېت رەئىسى جون مەلنېر، كونگرېس خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىسسارىنىڭ رەئىسى كرىس سمىت، خېلسىنكى كومىتېتىنىڭ رەئىسى جو ۋىلسون ۋە دېموكراتلار پارتىيىسىدىن كونگرېس ئۇيغۇرلارنى قوللاش گۇرۇپپىسىنىڭ رەئىسى توم سۇزىلار سۆز قىلىپ، ئۇزۇن يىللاردىن بېرى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بارغان بارلىق جىنايەتلىرىنى ئەيىبلىدى ۋە ئۇيغۇر داۋاسىنى داۋاملىق قوللايدىغانلىقىنى بىلدۈردى. Well, thank you very much and good afternoon, everyone. And I want to say a thank you to the Abbases for the invitation to be here today and also for continuing the fight for their sister. And I know يىغىندا ئامېرىكىنىڭ مەشھۇر كونگرېس ئەزالىرى، ئۇلارنىڭ ياردەمچىلىرى، ئامېرىكا دۆلەت ئىشلىرى ۋە مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ خادىملىرى ھەمدە بۇ 20 تەشكىلاتنىڭ ۋەكىللىرى بولۇپ، 100گە يېقىن كىشى قاتناشتى. كونگرېس ئەزالىرى، ئۇيغۇر مىللىي مۇجادىلىسىنى قوللاپ كېلىۋاتقان تەشكىلات رەھبەرلىرى ۋە مۇتەخەسسىسلەر نۇتۇقلار سۆزلەپ، خىتاي دىكتاتور ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرىنى ئەيىبلىدى ھەمدە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆز ۋەتىنىدە ھۆر، مۇستەقىل ياشاش ئارزۇسىنىڭ ئەمەلگە ئېشىشىغا بولغان ھېسداشلىقلىرىنى ئىپادىلىدى. An institution is Chris Smith. And so, oh my gosh, look at that, he came in. Because of the leaks of documents that proved that there was intent behind the forced prevention of births. And it was only on that limb of the Genocide Convention that the tribunal reached its conclusion. Since the US government declared the atrocities against the Uyghurs as to be a genocide. It's been almost 7 years since Adrian Dunn. ئۇيغۇر تەشكىلات ۋەكىللىرى 11-دېكابىر كۈنى ئامېرىكا دۆلەت ئىشلىرى مىنىستىرلىكى ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى كومىسسىيونىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى توغرىسىدا مۇھاكىمە يىغىنلىرىغا قاتناشتى. يىغىندا ئامېرىكا ئەمەلدارلىرى ۋە مۇتەخەسسىسلىرى بىلەن جازا لاگېرلىرىنى تاقاش، مەجبۇرىي ئەمگەكنى ئەمەلدىن قالدۇرۇش، خىتاينىڭ چېگرا ھالقىغان باستۇرۇشلىرىغا تاقابىل تۇرۇش، ئۇيغۇر مۇھاجىرلىرىنىڭ سىياسىي پاناھلىق مەسىلىسى ۋە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمى تاقالغاندىن كېيىن يېڭى بىر ئۇيغۇر رادىيوسىنى بارلىققا كەلتۈرۈش مەسىلىسىنىڭ مۇھىملىقى قاتارلىق كەڭ تېمىلاردا مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. ئۇيغۇر ئاكادېمىيىسى ۋە ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن بۇ پائالىيەتنىڭ مەقسىتى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە مەجبۇرىي ئەمگەككە قارشى تۇرۇش، خىتاينىڭ دىنىي زىيانكەشلىكى ۋە دۆلەت ھالقىغان باستۇرۇشلىرىغا قارشى تۇرۇش، ئۇيغۇر كىملىكى ۋە مەدەنىيىتىنى قوغداش، 1985-يىلدىكى 12-دېكابىر ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ مىللىي داۋايىمىزغا كۆرسەتكەن تەسىرلىرى ھەققىدە چۈشەنچە ئالماشتۇرۇش ھەمدە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ كېلەچەك يول خەرىتىسى توغرىسىدا پىكىر ئورتاقلىقى شەكىللەندۈرۈشتىن ئىبارەت ئىدى. Everywhere when we go, the same truths emerge. We realize more we travel, more we realize the necessity of continuous efforts to educate people, speaking out, and let the world know about the broader danger that the CCP brings to humanity and the freedom.